خارىجدە ئوت ئاپىتىدە ئېغىر زىيانغا ئۇچرىغان بۈۋى مەريەم چېركاۋى بىلەن شەرقىي تۈركىستاننىڭ خوتەن ۋىلايىتى كېرىيە جامەسىنىڭ ياسالغان ۋاقتىنىڭ ئوخشاش ئىكەنلىكى دىققەتنى تارتتى. ئامېرىكا كونسېرۋاتىپلىرى ناملىق ژۇرنىلدا روھ دەرەۋېر تەرىپىدىن ئېلان قىلىنغان خىتاي ئۇيغۇرلارنىڭ بۈۋى مەريەم چېركاۋىنى يوق قىلدى ماۋزۇلۇق ماقالىسىدە، ئالدىنقى كۈنى خارىجدىكى ئوت ئاپىتىدە ئېغىر بۇزغۇنچىلىققا ئۇچرىغان بۈۋى مەريەم چېركاۋى بىلەن شەرقىي تۈركىستاندىكى بىر مەسچىتنىڭ ياسىلىش ۋاقتى ۋە تەقدىرىنىڭ ئوخشاش بولغانلىقى ئېيتىلدى. فرانسىيەدىكى بۈۋى مەريەم چېركاۋى ئوت ئاپىتىدە كۆيۈپ كەتكەن بىر ۋاقىتتا، خوتەندىكى مەسچىتنىڭ خىتاي دائىرىلىرى تەرىپىدىن چېقىۋېتىلگەنلىكى بىلدۈرۈلدى. خىتاي مەركىزىي خەلق رادىيوسىنىڭ خەۋەر قىلىشىچە، شەرقىي تۈركىستاننىڭ خوتەن ۋىلايىتى كېرىيە ناھىيەسىگە قاراشلىق تارىخىي يېزىلاردىن بىرى بولغان دەريا بويى يېزىسىدىكى ئاھالىلەرنىڭ ناھىيە مەركىزىگە 90 كىلومېتىر يىراقلىقتىكى باشقا بىر جايغا كۆچۈرۈۋاتقانلىقى ئوتتۇرىغا چىقتى. خەۋەر قىلىنىشىچە، كۆچۈرۈش ئىشى 2017-يىلى باشلانغان. 1342 نوپۇسلۇق بۇ يېزىدا جەمئىي 369 ئائىلە بار بولۇپ، ھازىرغا قەدەر 102 ئائىلە يۇقىرىدا تىلغا ئېلىنغان جايغا يۆتكەلگەن. كۆچۈپ كېتىلگەنلەرگە خىتاي تىلى ۋە قانۇن دەرسلىرى ئۆتۈلۈشى دىققەتنى تارتتى. رۇسىيە مۇئاۋىن باش مىنىستىرى جورجى بورىسوۋ سۈرىيەدىكى تارتۇس پورتىنىڭ ئالدىمىزدىكى ھەپتە قاتناش ۋە ئىقتىسادىي ئىشلاردا ئىشلىتىش ئۈچۈن رۇسىيەگە 49 يىللىق ئىجارىگە بېرىلىدىغانلىقىنى بىلدۈردى. بورىسوۋ سۈرىيە پىرېزىدېنتى ئەسەد بىلەن كۆرۈشكەندىن كېيىن ئېلان قىلغان باياناتىدا، ئىجابىي تەرەپكە يۈزلەنمەكچى بولغان تېمىمىز تارتۇس پورتىنىڭ قوللىنىشى. زىيارىتىمىز بۇ كېلىشىمنى كۈچلەندۈردى. بۇ ھەقتە بەك ياخشى ئىلگىرىلىدۇق. بىر ھەپتە ئىچىدە توختام ئىمزالىنىشى ۋە تارتۇس پورتىنىڭ رۇسىيەگە 49 يىللىق ئۆتكۈزۈپ بېرىلىشىنى ئۈمىد قىلىمىز، دېدى. سۇدان ئەدلىيە دائىرىلىرى ئۆرۈۋېتىلگەن سابىق رەھبەر ئۆمەر ئەلى بەشەرىنىڭ ئۆيىدىن 130 مىليون دوللاردىن ئارتۇق نەق پۇل چىققانلىقى ۋە پۇل يۇيۇش جىنايىتى بىلەنمۇ ئەيىبلىنىدىغانلىقىنى بىلدۈردى. جامائەت خەۋپسىزلىك دائىرىلىرى ئۇنىڭ ئۆيىدىن ياۋرو، دوللار ۋە سۇدان لىرەسى بولۇپ، 130 مىليون دوللار قىممىتىدىكى نەق پۇلنى تاپتى. سابىق رەھبەر ئەل بەشىر ئايلارچە داۋام قىلغان نامايىشلاردىن كېيىن ئۆرۈۋېتىلگەن بولۇپ، ئۆيىگە نەزەربەند قىلىنغان ئىدى. ئۇ كېيىنچە بىخەتەرلىك تەدبىرلىرى يۇقىرى بولغان كۇبار تۈرمىسىگە يۆتكەلدى. پايتەخت ترابلۇس ۋە مىسراتادا ئۆتكۈزۈلگەن نامايىشلاردا مىڭلىغان كىشى پايتەختكە ھۇجۇم قىلغان گېنېرال ھافتارغا قارشى «قوللىرىڭنى ئۈستىمىزدىن تارت، ھافتارنى قوللىغانلىق ئۇرۇش ئېلانىدۇر» دېگەندەك سۆزلەر يېزىلغان لوزۇنكىلارنى كۆتۈرۈپ كوچىلارغا چىقتى. ترابلۇستىكى شېھىتلەر مەيدانىغا جەم بولغان مىڭلارچە كىشى ھافتار قىسىملىرىنىڭ پايتەخت ۋە ئەتراپىغا قىلغان ھۇجۇمىنى تەنقىد قىلدى. خەلقنىڭ ئولتۇراق رايونلىرىنى بومباردىمان قىلغانلىقى ئۈچۈن ھافتارنىڭ ئۇرۇش جىنايىتى بىلەن سوتلىنىشى كېرەكلىكىنى ئېيتقان نامايىشچىلار بۇ جەرياندا تۇتقان سىياسىتى سەۋەبلىك فرانسىيە ۋە مىسىرغا نارازىلىق بىلدۈردى.